السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ اس ٹائم اساں تیاری کیتی کھڑے ہیں کݙے؟ لال سوارے توں تقریباً ہے 40، 45 کلومیٹر اڳاں۔ تقریباً ٹوٹل سفر ہے 65 کلومیٹر۔ کوئی ہمسایہ ہن اتھائیں ساݙے کول ٻیٹھے ہن تے اتھوں مݙی چا تے چلے ڳئے ہن، فوتگی تھی ڳئی ہے۔ اڄ ہے قل خوانی تے اݙاہیں تیاری کیتی کھڑوتے ہیں ہمسایہ ہن۔ چلو ایں بہانے نال ویسوں، کلام وی بشکی آسوں، قل خوانی وی بھگتائی آسوں۔ تے ہݨ تیاری ہو ڳئی، ریڈی تھی ڳئے سے۔ اتھوں ڈھیر عوام ویندی پئی، اتھوں فی الحال بابا تے میں تیاری کیتی کھڑے ہیں۔ موٹر سائیکل حسن شاہ چھک تے آ ڳئے تے انشاءاللہ ویندے پئے ہیں۔ دعا کریسو خیر نال ونڄوں تے خیر نال آؤں۔ ساݙے چینل کوں مریسو جلدی جلدی سبسکرائب تے ول اڳاں تہاکوں یعنی کہ نا لال سوارے دا نظارہ ݙکھینے بھئی انشاءاللہ پارک وی اݙاہیں تے ہر شے اݙاہیں۔ حسن شاہ۔ جی ہاں، تہاݙا میں ڄاݨا نا فوٹو چھکیندا کھڑا، تہاݙی ویڈیو بݨیندا کھڑا نا، انشاءاللہ شام کوں یعنی کہ نا ویڈیو بݨا تے مارکا سعودی آلاں دے بھیج ݙیسوں۔ ہݨ چلو، اللہ دا آسرا کرو۔ پیر دا پتہ کیتا وے؟ ہاں۔ اوکوں آکھ اساں موٹر سائیکل چھک تے آندے پئے، ریڈی تھی ڳئے ہیں؟ او ڳئے تاں نا۔ پمپ تے آئے، پٹرول پوائے سے، ہݨ اتھ کر کھڑے ہیں، پچھاں بندے آندے پئن، انہاں دی انتظار وچ کھڑے ہیں۔ تیل پوا گھدا سے بھئی او آ ونڄن نا بھئی کٹھے ونڄوں۔ بھئی کٹھے ونڄوں، ہک ہک ݙو ݙو بندے تھی تے ونڄن نا، مزہ کائنی۔ چلو بھئی سارے ساتھ کٹھا ویسی نا، او بہتر ہے۔ بھرا دی ٹریاں دے ڳالھ اے ہے نا، انتظار بری ہے نا، بندہ کہیں دی انتظار کرݨ پئے ونڄے۔ ہݨ رستے دا ساکوں پتہ ہووے تاں اساں اے ڳالھ پچھوں کائنا، موٹر سائیکل بھڄا رکھوں ہا۔ ہݨ انتظار کریندے کھڑے ہیں بھئی چلو آون تاں کوئی پتہ لڳے۔ اے آندے پئن، اے آندے پئن، بس جیڑھا نا آپ چلوں۔ اے آ ڳئے۔ لال سوارا ایہو ویسی آ ڳئے لال سوارے۔ ہݨ آپ جیڑھا نا لین ٹپدے ہیں۔ تے اس توں بعد انہاں دی انتظار کروں، آپ چلوں۔ ہیں؟ آ ونڄن۔ چلو، آپ والے تو چھاں دے وچ میں کھڑے نے۔ لال سوارے پڄے خیر نال۔ ہݨ پچھلاں دی عوام، یعنی کہ جیڑھی پچھلی فیملی آندی پئی ہے نا، نال دے جیڑھے ساݙے نال دے ہن، انہاں دی انتظار وچ کھڑے بھئی آ ونڄن نا، ول سارے بھئی کٹھے ونڄوں۔ تے لیکن او پچھاں رہ ڳئے۔ سائیڈ تے آئے ودے۔ اے ہݨ اساں ذخیرے چ داخل تھی ڳئے، ہیڈ ٹپدے پئے، ݙیہدے پئے یکی نہر، اس پاسے پرائی نہر ہے، اے نہر ہے، پاݨی پاݨی ہے، اس پاسے یعنی کہ ایہو ہے نیشنل پارک تھی ڳئی۔ راجہ بدری جا ودے سکون نال، عوام ساری نکل ڳئی۔ اڳاں ذخیرے چ ہݨ آ تے داخل تھئے، اساں سکون نال، چلو اساں تہاݙے مگر مگر آندے پئے۔ اے ہݨ صرف اساں نہر توں پٹڑی پٹڑی گھنݨی ہے جتھے پڄݨا ہے۔ اے ذخیرے دی جاہ ہے یکی، اتھے کر ٻئی سواری کوئی کائنی چھڑے موٹر سائیکلاں توں علاوہ۔ ایݙوں نہر ہے، ایݙوں اے ذخیرہ ہے۔ ویسے ݙر تاں بندے کوں لڳدا ہے، تے لیکن اللہ ہی خیر کریسی۔ اساں کیوں اتھے ایں رستے تے یعنی کہ نا پہلی دفعہ آندے پئے ہیں۔ اس پاسوں جنگل، اس پاسوں سارا جنگل ہے، ایں سائیڈ توں جنگل، ایں پاسوں یکا پاݨی۔ ایں واسطے تاں رک ڳئے بھئی چلو 2 منٹ رک ونڄوں جنگل دے وچ۔ ایسے ہی؟ چلو صحیح کہ ٹھیک ہے۔ جی ہاں۔ اے کیڑھے پیر دی تھلی ہے یعنی کہ نات دے وچ؟ چلو اتھوں سلام تھی ڳیا پیر سئیاں۔ ہاں، ساݙی یعنی کہ نا حاضری لڳ ڳئی۔ اس پاسوں نہر تھی ڳئی، اس پاسوں جنگل آ ڳیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، میکوں چاتی جلسو 50 تیکر۔ ساکوں یار کیا پتہ 50 کتھے؟ اے اڳاں ہے، میں پینچر والا ہاں۔ اتھائیں کوئی گاہک شاہک نہ کھڑا ہووے۔ اچھا، چوکھا پندھ ہے اتھوں؟ اتھوں تقریباً 6-7 کلومیٹر ہے۔ اچھا۔ ہیں؟ او پینچر والا ہئی 125۔ ایڑا لنگھا ویندا ہئی۔ ہاں، ہاں۔ میں ہݨ رکاں پینچر لاوݨ۔ تے ول اوکوں پنچر کیوں نہیں لایا وی؟ کیوں؟ او اوندی ٹوٹی پٹیجی کھڑی ہے۔ تے ول او ٹوٹی نہ ہی نویں لڳ سڳدی؟ ٹوٹی ول او اے تے پندھ دے نال ٹوب پیسی، نال میکوں وی جیویں خرچہ بھرݨا۔ چلو آ ول تیکوں بھرا کوں تے گھدی ونڄو، کہیں نہیں اتنا پندھ ہے۔ ہاں۔ جنگل دے وچ آئے ودے، ݙر لڳدا نا، اے بھائی اساݙے پیچھے چڑھا بیٹھا ہے۔ تے اے موٹر سائیکل پئی آہدے رستے دے وچ کوئی پنچر تھی ونڄے تے میں پنچر لینا۔ میں آکھیا چلو کوئی آہدے میں کوئی سفر تے ونڄݨا ہے، میں آکھیا آ یار میں شام کوں ول جیڑھا وی ݙیکھسی۔ ہاں۔ بابا لڳیسن بھرا تے اے ہݨ جے ݙیکھنا، ہاں۔ جیویں غار دا نظام ہے، سارے پاسوں چھاں ہی چھاں۔ ہاں۔ ہیں، ایݙوں نہر، ایݙوں جنگل۔ ہاں۔ ہیں؟ اے زیادہ پہنچ دی۔ او میں کہنا، چاوا، پاݨی چاوا، جلدی آ، ٹھیک ہے، منٹ مار۔ اساں اتھ کرا، اے 50 آلی ایہو سݙیندا ہے نا؟ 50 آلی یعنی کہ نہ پلی سݙیندی ہے کہ کیا سݙیندی ہے، او بھائی کوں رلے چاہے تے چاتے سے پنچراں والے کوں۔ او رستے چ کھڑا ہئی، آکھے میں پیدل آندا پیا، اوکوں چاتے سے، اوکوں اتھے کر لہائے سے۔ لہا تے ول جݨا نا اساں آکھے چلو، او آہدے تہاکوں ٹھڈا پاݨی پلاواں چا۔ میں آکھے کوئی ڳالھ نہیں، ساکوں پلانا تے میاں ٹھڈا پاݨی پلا چا، اساں پی گھنے۔ تے تیکوں چا تے آوݨا ہئی، بس تیݙی منزل جتھے تئیں پڄݨا ہئی، تیکوں پڄا ݙتے سے۔ اے نہر آ ڳئی، نال ݙٹھے وے مال وی چھڑدا ودا ہے۔ مال وی چھڑا ودا ہے۔ اے یکا پاݨی ہے، اے مال کھڑا ہے۔ تے جوان ڳیا ودا ہے پاݨی چاوݨ ساݙے واسطے۔ ہݨ پاݨی چا تے آ ونڄے تے ول جݨا نا اتھوں کروں روانہ تھینے۔ اے بالکل گھݨا جنگل وی جنگل ہے، جنگل دے، اپݨے او کیویں آہدے نا، جنگل اچ منگل تے منگل دے وچ جنگل۔ نظام تاں کیویں آہدے نا، سارا بہترین، یعنی کہ نا، اے گرمیاں دے وچ مزہ آندا ہے اتھے کر آوݨ دا، نہ دھپ لڳے تے نہ گرمی لڳے، بالکل یعنی کہ ایݙو آݙے درخت ہی درخت ہن روڈ دے اتے۔ جوان پاݨی چا تے آ ڳئے، ٹھڈا ٹھڈا پاݨی۔ آہدے بھئی تہاکوں میں پاݨی پلا گھناں تے ول جاݨا۔ میں آکھیا کوئی ڳالھ نہیں، ساکوں پاݨی پلا ݙے تے اللہ پاک تیکوں عزت ݙیوے۔ جوان جاݨا اتھائیں پنچر والا کم کریندا جنگل دے وچ۔ او آہدے بھئی ڳالھ ہے، کوئی پردیسی آ ویندے، پنچر موٹر سائیکل تھی ویندے، چلو بھئی پنچر لا ݙتا بھئی، چلو اچھی ڳالھ ہے۔ شام کوں ول جیڑھا وی ݙیکھسی۔ ہاں۔ بابا لڳیسن بھرا تے اے ہݨ جے ݙیکھنا، ہاں۔ جیویں غار دا نظام ہے، سارے پاسوں چھاں ہی چھاں۔ ہاں۔ ہیں، ایݙوں نہر، ایݙوں جنگل۔ ہاں۔ ہیں؟ اے زیادہ پہنچ دی۔ او میں کہنا، چاوا، پاݨی چاوا، جلدی آ، ٹھیک ہے، منٹ مار۔ اساں اتھ کرا، اے 50 آلی ایہو سݙیندا ہے نا؟ 50 آلی یعنی کہ نہ پلی سݙیندی ہے کہ کیا سݙیندی ہے، او بھائی کوں رلے چاہے تے چاتے سے پنچراں والے کوں۔ او رستے چ کھڑا ہئی، آکھے میں پیدل آندا پیا، اوکوں چاتے سے، اوکوں اتھے کر لہائے سے۔ لہا تے ول جاݨا نا اساں آکھے چلو، او آہدے تہاکوں ٹھڈا پاݨی پلاواں چا۔ میں آکھے کوئی ڳالھ نہیں، ساکوں پلانا تے میاں ٹھڈا پاݨی پلا چا، اساں پی گھنے۔ تے تیکوں چا تے آوݨا ہئی، بس تیݙی منزل جتھے تئیں پڄݨا ہئی، تیکوں پڄا ݙتے سے۔ اے نہر آ ڳئی، نال ݙٹھے وے مال وی چھڑدا ودا ہے۔ مال وی چھڑا ودا ہے۔ اے یکا پاݨی ہے، اے مال کھڑا ہے۔ تے جوان ڳیا ودا ہے پاݨی چاوݨ ساݙے واسطے۔ ہݨ پاݨی چا تے آ ونڄے تے ول جݨا نا اتھوں کروں روانہ تھینے۔ اے بالکل گھݨا جنگل وی جنگل ہے، جنگل دے، اپݨے او کیویں آہدے نا، جنگل اچ منگل تے منگل دے وچ جنگل۔ نظام تاں کیویں آہدے نا، سارا بہترین، یعنی کہ نا، اے گرمیاں دے وچ مزہ آندا ہے اتھے کر آوݨ دا، نہ دھپ لڳے تے نہ گرمی لڳے، بالکل یعنی کہ ایݙو آݙے درخت ہی درخت ہن روڈ دے اتے۔ جوان پاݨی چا تے آ ڳئے، ٹھڈا ٹھڈا پاݨی۔ آہدے بھئی تہاکوں میں پاݨی پلا گھناں تے ول جاݨا۔ میں آکھیا کوئی ڳالھ نہیں، ساکوں پاݨی پلا ݙے تے اللہ پاک تیکوں عزت ݙیوے۔ جو آہدے نے اتھائیں پنچر والا کم کریندے جنگل دے وچ، او آہدے بھئی ڳالھ ہے، کوئی پردیسی آ ویندے، پنچر موٹر سائیکل تھی ویندے، چلو بھئی پنچر لا ݙتا بھئی، چلو اچھی ڳالھ ہے۔ بالکل۔ او 60 کلومیٹر بݨدا پیا ہے۔ او میں او جیڑھا بھل ڳئے ہاں اساں، تے او اساں 6 کلومیٹر کڈھے سے نا، 3 کلومیٹر ویندڑ تے 3 کلومیٹر آندڑ۔ ایں وجہ توں۔ اچھا، اتھے تے تلی دا نشان ہی کائنی، سارے ونواڑ ہی ونواڑ ہن۔ کیویں حافظ؟ ہاں؟ اتھے میں کہ سارے ونواڑ ہن، تلی دا نشان کائنی۔ تلی اتھے والی کائنی، ہݨ تے کیا بندہ کیا کہ سائیں؟ ہاں۔ تلی دی کوئی فصل وی ہے بھلا؟ ہاں۔ عوام تے ہی بس کھائی ہے۔ او کو آکھا تلی دی فصل تے کائنی، لیکن ڳالھ اے ہے۔ پر تلی دی فصل اس ڳالھوں بندے وہیندے پئن کہ انہاں دا خرچہ کائنی تلی دا۔ ہاں، خرچے والی ڳالھ ہے باقی۔ ڄمسی، گھٹ ودھ ڄمدی پئی ہے نا۔ اے تے میری ڄمدی نہیں پئی۔ بریک ہے۔ تے اے نظردی وی گھٹ ہے۔ تاں اللہ نے فرمایا ہے کہ جیڑھا بندہ اچھے اخلاق والا ہے، او اوندے اڳوں ہوسی۔ اچھے صاحب علم موجود ہن کہ اتنی عبادت جیڑھا کر تے ونڄ پڄے، تاں اللہ فرمیندا ہے، آپ اللہ دے حبیب فرمیندے ہن کہ اتنی عبادت والے کولوں ہی اچھے اخلاق والا اوندے اڳوں ہوسی۔ تے اللہ تبارک و تعالیٰ ساکوں اچھے اخلاق دی ساکوں توفیق ݙیوے۔ آمین ثم آمین۔ وما علینا الا البلاغ۔ تیرا سب گھرانہ نور کا، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ یا صاحب الجمال و یا سید البشر، من وجهک المنیر لقد نور القمر، لا یمکن الثناء کما کان حقہ بعد از خدا، بزرگ تو۔ قصہ مختصر۔ ہک زور دا نعرہ سݨو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ قل خوانی بھگتا گھدی سی خیر نال، ہݨ پچھاں روانہ تھئے وینے گھر در۔ تے اللہ ہی خیر کرے، خیر نال اللہ پاک ہر کہیں کوں گھر پہنچاوے۔ ہر کوئی پچھاں روانہ تھی ڳیا۔ تے اساں سارا توں بعد ٹرے وینے، بھائی دا موٹر سائیکل پنچر تھی ڳیا ہے، اے بھائی آویندا سی۔ بھائی جلدی آ ڳا، اے پنچراں والا پریشان نہ تھیویں۔ ماشاءاللہ لال سوہارے they had تے پہنچ آئے ہیں۔ اے تو پاݨی دے جلسہ ݙیکھ۔ ہائے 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 ہائے۔ اے ہک نہر آندی پئی ہے، ہک نہر توں نکلدیاں پئیاں ہن۔ اے ہک، ݙو، ترے، ترے نہراں نکلدیاں پئیاں ہن۔ ہک نہر دے وچوں ترے نہراں نکلدیاں پئیاں ہن۔ ہک نہر دے وچوں ترے نہراں نکلدیاں پئیاں ہن، یعنی کہ اے آ ڳئی ہک نہر، اے آندی پئی ہے نا، جیڑھی شروع توں آندی پئی ہے، ہک ہی آندی پئی ہے۔ اوندے توں بعد ول ݙیکھ گھنو، اے ترے نہراں پھٹدیاں پئیاں ہن۔ ہک اے پھٹدی پئی ہے، ہک پرلی پھٹدی پئی ہے، ہک اوں توں پرلی سائیڈ توں، یعنی کہ ترے نہراں پھٹدیاں پئیاں ہن۔ ہک نہر وچ ترے نہراں۔ الحمدللہ اتنا ہک پاݨی ہے۔ اے کتنا، یعنی کہ نا، سپیڈ دا پاݨی ڈھاندا پیا، سپیڈ دا پاݨی۔ قل خوانی بھگتا گھدی سی خیر نال، ہݨ پچھاں روانہ تھئے وینے گھر در۔ تے اللہ ہی خیر کرے، خیر نال اللہ پاک ہر کہیں کوں گھر پہنچاوے۔ ہر کوئی پچھاں روانہ تھی ڳیا۔ تے اساں سارا توں بعد ٹرے وینے، بھائی دا موٹر سائیکل پنچر تھی ڳیا ہے، اے بھائی آویندا سی۔ بھائی جلدی آ ڳا، اے پنچراں والا پریشان نہ تھیویں۔ ماشاءاللہ لال سوہارے they had تے پہنچ آئے ہیں۔ اے تو پاݨی دے جلسہ ݙیکھ۔ ہائے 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 ہائے۔ اے ہک نہر آندی پئی ہے، ہک نہر توں نکلدیاں پئیاں ہن۔ اے ہک، ݙو، ترے، ترے نہراں نکلدیاں پئیاں ہن۔ ہک نہر دے وچوں ترے نہراں نکلدیاں پئیاں ہن۔ ہک نہر دے وچوں ترے نہراں نکلدیاں پئیاں ہن، یعنی کہ اے آ ڳئی ہک نہر، اے آندی پئی ہے نا، جیڑھی شروع توں آندی پئی، ہک ہی آندی پئی ہے۔ اوندے توں بعد ول ݙیکھ گھنو، اے ترے نہراں پھٹدیاں پئیاں ہن۔ ہک اے پھٹدی پئی ہے، ہک پرلی پھٹدی پئی ہے، ہک اوں توں پرلی سائیڈ توں، یعنی کہ ترے نہراں پھٹدیاں پئیاں ہن۔ ہک نہر وچ ترے نہراں۔ الحمدللہ اتنا ہک پاݨی ہے۔ اے کتنا، یعنی کہ نا، سپیڈ دا پاݨی ڈھاندا پیا، سپیڈ دا پاݨی۔